السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اڄ دوستو نواں خاکہ بݨائے سے، اوندی شوٹنگ ہئی۔ اے میری پوری ٹیم۔ دلاور خان۔ واہ، ݙس وے۔ اڄ کیندی شوٹنگ تھئی ہے؟ اڄ جیڑھی شوٹنگ تھئی ہے نا، ہائے۔ ساݙے شہر دے وچ۔ ہاں۔ کتھائیں کائنی تھئی۔ کمال، بالکل، بالکل۔ ہاں۔ انہیں کولوں پچھ۔ ݙسو اے۔ کینجھی تھئی ہے اوئے؟ بہترین تھئی ہے۔ ساݙے ڈائریکٹر صاحب محمد فرحان مریدانی صاحب۔ ماشاءاللہ۔ اڄ ٻہوں چنڳی ویڈیو بݨی ہے، ٻہوں اچھی۔ فراز بھائی۔ ماشاءاللہ۔ بالکل۔ ولا جیلے اوسی پسند کرنے تساں۔ احمد فراز بھائی۔ اوسی۔ تساں اے نویں ایکٹر ہن ساݙے، نویں ایکٹر۔ نہ، ہک پہلے وچ ہن پئے۔ پہوڑا خان انہاں دا ناں ہے۔ پہوڑا خان۔ اے چغلی چور۔ اے بھائی جان چغلی چور۔ اے جان اپݨا تعارف آپ خود کروا ݙیسی۔ میں محمد اکرم نظامی۔ نظامانی۔ عرف نظامی۔ اچھا، عرف نظامی۔ اچھا سئیں، اے ہن وے اعجاز سیال، جیندے کنے اساں ڳاؤں گھندوں۔ ملک دا کردار۔ ملک دا کردار ادا کریندن، ساݙے پیارے دوست ہن۔ اچھا، ماجد بھائی، ساݙے پیارے دوست، انہیں دا وی اے اپݨا ٻہوں اچھا رول ہے، کردار ہے، تے اے پتی رکھیندن۔ ہاں ماجد بھائی، شوٹنگ کیویں تھئی ہے؟ بہترین تھئی ہے بھیا۔ یکیں دوستیں کوں ساݙی پوری ایڈوانس عید مبارک، ایڈوانس۔ ساݙی پوری ٹیم دی طرفوں ایڈوانس عید مبارک۔ ایڈوانس عید مبارک دوستو۔ ولا ہک دفعہ ݙے ݙیو۔ ساݙی پوری ٹیم دی طرفوں ایڈوانس عید مبارک۔ ایڈوانس عید مبارک۔ سلامت رہو۔ وطناں تے ولو ہا، آہا۔ دل ٻہوں اداس اے، سانگے او نہ گھلو ہا، ہائے۔ دل ٻہوں اداس اے۔ واہ واہ۔ کیا بات ہے دوستو، اے ہے ڈیرہ۔ کنوں دا ڈیرہ۔ کنوں دا ڈیرہ ݙیکھو۔ اے کنوں دا پنجویں کھڑے وے۔ اے ݙسے تاں۔ اے ݙیکھو۔ اے ہونڈا سیوک کھڑے۔ اے ݙیکھو، اے اپݨا ڈیرہ ہے دوستو۔ تساں گیٹ ہی ݙکھاؤ چا، نال بندہ کھڑا ہوندا۔ ہاں۔ اے گیٹ ہے ساݙا۔ اے دلاور، دلاور۔ دلاور خان ساݙا سیکورٹی گارڈ ہے۔ اوئے فلمی اداکار اوئے۔ ہائے ہائے۔ اوئے دلاور خان۔ او ݙس اوئے سوہݨیا۔ اوئے عید توں چوکھے ݙینہہ دے رہے۔ توں ڳݨ چاہندا ہی۔ ٹھیک ہے، کمال، تالیاں۔ ٹھیک ہے دوستو، فی الحال اجازت۔ نویں سارے خاکے دا انتظار کریسو۔ انشاءاللہ عید کنے پہلے پہلے خاکہ ریلیز تھی ویسی میرے یوٹیوب چینل سرائیکی رونق تے۔ اللہ دی امان۔ ݙیکھݨ نہ بھلسو۔ اللہ حافظ۔ اللہ حافظ ساری ٹیم۔ اللہ حافظ۔ اللہ دی امان دوستو۔